ہݨ موقع ہے آ کھل الواؤں، ہک ٻئے کوں ملݨ دے ویلے ہن۔ تیݙے بھالے شالا جند جیوی، ساݙے ویڑھے شام سویلے ہن۔ ول جھومری جھوک تے ول آئے ہن، اونویں وسدے لوک البیلے ہن۔ کوئی ونڄ آکھے میݙے ارشن کوں، ہݨ ول آ جھوک تے میلے ہن۔ السلام علیکم سڄݨو، عصمت ارشن دستی دا سلام قبول کریسو۔ جیویں کہ تہاکوں علم ہے، اساں ہر سال اپݨے یوٹیوب چینل، فیس بک پیج دستی رنگ تے تہاکوں کلچرل میلے ݙکھلیندے رہ ویندے ہیں۔ ہر سال فروری دے مہینے کے میلے شروع تھیندن، لیکن اڄ جیڑھا میلہ لڳا پئے شاہ صدر دین دا، اے مئی دے مہینے چ لڳا پئے۔ اے جیڑھا میلہ ہے مارچ لڳدا رہندے۔ مارچ چ کجھ حالات خراب ہووݨ دی وجہ کے جیڑھا اے میلہ کینسل کر ݙتا ڳیا۔ سڄݨو، اڄ دی ویڈیو وچ اساں تہاکوں شاہ صدر دین ڈیرہ غازی خان دا میلہ ݙکھلیندے ہیں۔ اے میلہ مارچ دے مہینے شروع تھیندے، مگر مارچ دے مہینے حالات خراب ہووݨ دی وجہ کے مئی دے مہینے چ لڳے ولا وی، لیکن حکومت دے حالات خراب ہن، بہترین طریقے نال لوگ انجوائے نہیں کر سڳے۔ ایں ویڈیو وچ تساں انجوائے کریسو، کیونکہ ثقافتی میلہ، پراݨا میلہ شاہ صدر دین دا تہاݙے سامݨے تہاکوں اساں ݙکھلیندے پئے ہیں۔ تساں کیڑھی جگہ کے ساݙے نال ایں ویڈیو کوں ݙیہدے ٻیٹھے ہو، لائک، شیئر، فالو اور کمنٹ لازمی کریسو، ساکوں ݙسیسو، آگاہ کریسو۔ ݙیہدے رہو سئیں میلہ شاہ صدر دین۔ چھوٹا گلاس 10 روپے دا، وݙا گلاس 20 روپے دا۔ شکل انسان کی ہے، انسانوں کی طرح بولے، انسانوں کی طرح باتیں کرے۔ عورتیں، بچے، مائیں، بہنیں دیکھ دیکھ کر جا رہی تھیں۔ پورا شہر دیکھ، پردہ دکھا دے جلوہ سپنی کا، وہ دیکھو کیسے سپنی جھوم رہی ہے۔ یہ سامنے دیکھو، سامنے دیکھو، یہ نیا کھیل۔ سلیمان، سرکٹا انسان سر کھول رہا ہے، باتیں کر رہا ہے۔ آپ نے بھی گھروں میں لگوا رکھے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ اساں موجود ہیں شاہ صدر دین میلے تے۔ اے میلہ جیڑھا مارچ اچ لڳݨا، لیکن مارچ اچ نہیں لڳیا، کجھ حالات دی وجہ کے۔ آئیے۔ مست ہو گئی۔